ليلة القدر اللہ تعالیٰ نا رمضان تھا اسی ہو چانبیرے لیلۃ القدر نا چہی امدا قائدگی فواہنگ امسون مسیح کی اہنگ اسدا عبادت توبنا تھا لسنگ امد عبادت توبدگی ہیلی مگن مرم دی اللہ تعالیٰ نا قرآن دا حبیری آرتھ تسنگ ومک اکھوئنا قرآن تھا کھی لیلۃ القدر دا امسوم کرینا نکھوئی بو کھنگن گنی لیلۃ القدر ہے بسی کرینا لیلۃ القدر اسی تھا لسنگ امدگی ہے نفی مگن لئی بنے فرشتہ سنگ امدی روح جبرائیل علیہ السلام کم تھرک ای مکھوئی کی متھو تھبک خودن مک کی سیم ساننا با مکھوئی کی مپو گی آیا با یاور با سانتی سلام گی اہنگ نی مدو طلوع فجر فاؤبا ہے ودی فجر گی ممان فاؤبا سورہ القدر مسیح گی اہنگ اسیدہ قرآن تھا با ہو کی مسیح تھا رکھی اللہ المحفوظ تگی اہان با آسمان ہے ودی بیت الاجہ دا پلپ وینا لیلۃ القدر دا ادوگا متھنگ مناؤ نائنا تھارکھی چہی کلہم دوئی چنگنا حضرت جبرائیل علیہ السلام کی کھتھانگ دا ایکھوئی کی نبی صلی اللہ علیہ وسلم دا روایت امد پلی مددی ابن عباس رضی اللہ عنہ نا ہائی آیات اسیگا مری لیننا آٹھدی تسنگ بمک ایکھوئینا قرآن تھا کھی لیلۃ القدر دا قرآن اسی لیلۃ القدر دا پلپ اوئینا تھارکھی ادوگا اللہ نا تھارکھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا مچد مچد اوئینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا حرمی کنا گمبنا لیلۃ القدر گی اہنگ اسی عبادت تا تھا جب تھمگا امسوں ثواب پھنگن بگی نیتا لے لبدی محاک کی ہو کی با گناہ پم نمک کوپی گنی البخاری لسنگ مگا چاہوں پن ترا مسلم چتریٹ ہمفو نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رمضان کے اروئی با نمیت ترا نیا سیدھا یام نا کا ہے نا عبادت تورمی اسم نا محاک نا اتوپ مطم اما فوق دا تورم دے احمد امدی مسلم کی روایت نے احمد امسوں مسلم کی روایت نے مددی نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رمضان کے اروئی بن نمت ترانی دا یا امنا اکن با عبادت توبگم اتئی نمت متم ام فودا تورم دے ابو ہریرہ رضی اللہ عنہ دگی روایت نے مددی نبی کریم صلی اللہ علیہ وسلم نا حبیرمی کنا گمبنا لیلۃ القدر کی اہنگ دا ہورگ عبادت توربا تھا جب تھمگا امسوں ثواب کی نیتا ادو ویرودی مہا کی ہو کی با گنا سنگھ لوئی نہ کوپی گنی ہائے ریبا حدیث اسی نہ تعلی مدودی لیلۃ القدر کی اہنگ اسی عبادت تورگا لین گدا بنی ہائے لیلۃ القدر اسی رمضان کی کرم باہنگ نو کھنگ نو کی دمکتا مدھو کی پرمان چپ چابا درکارتا ہے ادھو اروئی با نمیت ترانی دگی تماسو دوا اہنگ سندہ اوئی بگی چانس نہ ہی نہ وانگی اتائی اہنگ سندگی امسو کنترے سوبا اہنگ نہ امک ہی نہ چانس وانگی تما سو دبا اہنگ سنگھ کی مرکت مسینا ہے نہ اوئی بھی یائے اتئی اہنگ دگی مرم دی حدیث نہ مسیح کی مرم دب اللہ عالم عائشہ رضی اللہ عنہ نا حرم کی رمضان کی اروئی بن مترانی اسی لاکھ پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا یمبان بگی مری دگی لاکھو امی اہنگ چپا ہورگا لیرمی ہائی بدی عبادت تورگا
ꯑꯃꯁꯨꯡ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯏꯃꯨꯡ ꯃꯅꯨꯡꯕꯨꯁꯨ ꯍꯧꯒꯠꯍꯜꯂꯝꯃꯤ꯫ ꯑꯜ ꯕꯨꯈꯥꯔꯤ 2,501, ꯃꯨꯁꯂꯤꯝ 1,174. ꯗꯨꯋꯥ ꯑꯁꯤ ꯌꯥꯝꯅ ꯐꯕ ꯀꯥꯟꯅꯕ ꯏꯕꯥꯗꯠꯁꯤꯡꯒꯤ ꯃꯅꯨꯡꯗ ꯑꯃꯅꯤ꯫ ꯅꯕꯤ ꯀꯔꯤꯝ ꯁꯜꯂꯂꯥꯍꯨ ꯑꯂꯩꯍꯤ ꯋꯥꯁꯂꯝꯅ ꯍꯥꯏꯕꯤꯔꯝꯃꯤ, ꯗꯨꯋꯥ ꯑꯁꯤ ꯏꯕꯥꯗꯠꯅꯤ꯫ ꯑꯜ ꯇꯤꯔꯃꯤꯖꯤ 2,295, 2,390. ꯑꯥꯏꯁꯥ ꯔꯖꯤꯌꯥꯂꯥꯍꯨ ꯑꯟꯍꯥꯅ ꯍꯥꯏꯔꯝꯃꯤ, ꯑꯩꯅ ꯍꯥꯏꯈꯤ, ꯑꯣ ꯑꯜꯂꯥꯍꯒꯤ ꯔꯁꯨꯜ ꯁꯜꯂꯂꯥꯍꯨ ꯑꯂꯩꯍꯤ ꯋꯥꯁꯂꯝ, ꯀꯔꯤꯒꯨꯝꯕ ꯂꯩꯂꯇꯨꯜ ꯀꯗ꯭ꯔ ꯑꯁꯤ ꯀꯔꯝꯕ ꯑꯍꯤꯡꯅꯣ ꯍꯥꯏꯕ ꯑꯩꯅ ꯈꯪꯂꯕ ꯑꯗꯨꯗꯤ ꯑꯩꯅ ꯀꯔꯤ ꯍꯥꯏꯒꯅꯤ? ꯃꯍꯥꯛꯅ ꯍꯥꯏꯔꯛꯈꯤ, ꯍꯥꯏꯌꯨ, ꯑꯜꯂꯥꯍꯨꯃ ꯏꯟꯅꯀ ꯑꯐꯨꯟ ꯇꯨꯍꯤꯕꯨꯜ ꯑꯐ꯭ꯋ ꯐꯥꯐꯨ ꯑꯅꯤ, ꯑꯣ ꯑꯜꯂꯥꯍ, ꯅꯪꯗꯤ ꯄꯨꯝꯅꯃꯛ ꯀꯣꯛꯄꯤꯕꯅꯤ ꯑꯃꯁꯨꯡ ꯅꯪꯗꯤ ꯀꯣꯛꯄꯤꯕꯕꯨ ꯄꯥꯝꯖꯕꯅꯤ, ꯑꯗꯨꯅ ꯑꯩꯕꯨ ꯄꯨꯡꯀꯣꯛ ꯀꯣꯛꯊꯣꯛꯄꯤꯌꯨ. ꯑꯜ ꯇꯤꯔꯃꯤꯖꯤ ꯃꯒꯐꯤꯔꯠꯀ ꯑꯐꯨꯟꯒ ꯈꯦꯠꯅꯕ: ꯃꯒꯐꯤꯔꯠ ꯍꯥꯏꯕꯁꯤ ꯒꯨꯅꯥꯕꯨ ꯀꯣꯛꯄꯤꯕ, ꯃꯗꯨꯒꯤ ꯆꯩꯔꯥꯛꯇꯒꯤ ꯉꯥꯛꯄꯤꯕ, ꯑꯗꯨꯕꯨ ꯃꯤꯑꯣꯏ ꯑꯗꯨꯅ ꯃꯗꯨꯒꯤ ꯒꯨꯅꯥ ꯑꯗꯨ ꯇꯧꯋꯤ ꯑꯃꯁꯨꯡ ꯀꯣꯛꯄꯤꯈ꯭ꯔꯦ ꯍꯥꯏꯕ ꯈꯪꯒꯅꯤ, ꯑꯗꯨꯕꯨ ꯑꯐꯨꯟꯅ ꯃꯒꯐꯤꯔꯠꯇꯒꯤ ꯍꯦꯟꯅ ꯋꯥꯡꯏ, ꯃꯔꯝꯗꯤ ꯀꯅꯥꯒꯨꯝꯕꯒꯤ ꯒꯨꯅꯥ ꯑꯗꯨꯕꯨ ꯄꯨꯔꯥꯒꯤ ꯄꯨꯔꯥ ꯃꯨꯊꯠꯄ ꯔꯦꯀꯣꯔꯗ ꯌꯥꯎꯅ ꯑꯃꯗꯤ ꯒꯨꯅꯥ ꯇꯧꯈ꯭ꯔꯤꯕ ꯃꯁꯥꯅ ꯐꯥꯎꯕ ꯅꯤꯡꯁꯤꯡꯂꯔꯣꯏ꯫ ꯆꯍꯤ ꯑꯃꯒꯤ ꯀꯅꯥꯅ ꯀꯔꯤ ꯀꯔꯝꯅ ꯇꯧꯒꯅꯤ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯗꯤꯀ꯭ꯔꯤꯁꯁꯤꯡ ꯍꯥꯏꯕꯗꯨ ꯍꯥꯏꯔꯤꯕ ꯂꯩꯂꯇꯨꯜ ꯀꯗ꯭ꯔꯒꯤ ꯑꯍꯤꯡ ꯑꯁꯤꯗ ꯗꯤꯁꯥꯏꯗ ꯇꯧꯏ꯫ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥꯅ ꯀꯨꯔꯥꯟꯗ ꯍꯥꯏꯔꯤ, ꯑꯥꯔꯊ, ꯑꯩꯈꯣꯏꯅ ꯀꯨꯔꯥꯟ ꯊꯥꯈꯤ ꯌꯥꯝꯅ ꯆꯥꯜꯂꯕ ꯑꯍꯤꯡ ꯑꯃꯗ, ꯇꯁꯦꯡꯕꯃꯛ ꯑꯩꯈꯣꯏꯅ ꯃꯤꯑꯣꯏꯕꯕꯨ ꯃꯇꯝ ꯄꯨꯝꯕꯗ ꯆꯦꯛꯁꯤꯟꯅꯅꯕ ꯄꯥꯎꯗꯝꯈꯤ, ꯑꯍꯤꯡ ꯑꯗꯨꯗ ꯆꯞ ꯆꯥꯅ ꯂꯦꯞꯀꯅꯤ ꯍꯤꯔꯝ ꯈꯨꯗꯤꯡꯒꯤ ꯃꯆꯥ ꯈꯥꯏꯅ, ꯁꯨꯔꯥ ꯑꯗꯨꯈꯥꯟ ꯑꯌꯥꯠ 3:4. ꯏꯕꯅꯦ ꯍꯖꯔꯅ ꯍꯥꯏꯔꯝꯈꯤ ꯃꯍꯥꯛꯀꯤ ꯁꯍꯤ ꯑꯜ ꯕꯨꯈꯥꯔꯤꯒꯤ ꯀꯃꯦꯟꯇ꯭ꯔꯤꯗ, ꯃꯁꯤꯒꯤ ꯑꯌꯥꯁꯤꯡ ꯑꯁꯤꯅ ꯀꯔꯤ ꯍꯥꯏꯔꯤꯕꯅꯣ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯑꯁꯤꯅꯤ, ꯆꯍꯤ ꯑꯃꯒꯤ ꯊꯕꯛ ꯊꯧꯔꯝ ꯄꯨꯝꯅꯃꯛ ꯑꯍꯤꯡ ꯑꯁꯤꯗ ꯂꯦꯞꯄꯤ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯗꯤꯁꯥꯏꯗ ꯇꯧꯏ꯫ ꯑꯃꯁꯨꯡ ꯑꯜ ꯅꯋꯥꯋꯤꯅ ꯍꯥꯏꯔꯝꯈꯤ, ꯑꯥꯂꯤꯝꯁꯤꯡꯅ ꯍꯥꯏꯔꯝꯃꯤ, ꯃꯗꯨꯗꯤ ꯑꯍꯤꯡ ꯑꯁꯤꯕꯨ ꯂꯩꯂꯇꯨꯜ ꯀꯗ꯭ꯔ ꯀꯧꯏ, ꯃꯔꯝꯗꯤ ꯑꯍꯤꯡ ꯑꯁꯤꯗ ꯐꯔꯤꯁꯇꯥꯁꯤꯡꯅ ꯆꯍꯤꯗꯨꯃꯒꯤ ꯊꯕꯛ ꯊꯧꯔꯝ ꯍꯥꯏꯕꯗꯤ ꯇꯕꯂꯤꯔ ꯄꯨꯝꯅꯃꯛ ꯏꯊꯣꯛꯏ ꯑꯜꯂꯥꯍꯒꯤ ꯍꯨꯀꯨꯝꯒꯤ ꯃꯇꯨꯡ ꯏꯟꯅ꯫ ꯑꯩꯈꯣꯏ ꯗꯨꯋꯥ ꯌꯥꯝꯅ ꯀꯥ ꯍꯦꯟꯅ ꯇꯧꯒꯗꯕꯅꯤ ꯔꯝꯖꯥꯟꯒꯤ ꯑꯔꯣꯏꯕ ꯑꯍꯤꯡ 10 ꯑꯁꯤꯗ, ꯃꯔꯝꯗꯤ ꯗꯨꯋꯥꯅ ꯑꯁꯃꯥꯅꯤ ꯇꯕꯂꯤꯔ ꯐꯥꯎꯕ ꯑꯣꯟꯍꯜꯂꯤ ꯑꯃꯁꯨꯡ ꯑꯋꯥ ꯑꯅꯥꯗꯒꯤ ꯀꯟꯕꯤ꯫ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥꯅ ꯀꯨꯔꯥꯟꯗ ꯍꯥꯏꯔꯤ, ꯑꯥꯔꯊ, ꯑꯜꯂꯥꯍꯅ ꯃꯨꯊꯠꯅꯤꯡꯕꯕꯨ ꯃꯨꯊꯠꯂꯤ ꯑꯃꯗꯤ ꯂꯩꯍꯟꯅꯤꯡꯕꯕꯨ ꯂꯩꯍꯜꯂꯤ ꯑꯃꯁꯨꯡ ꯃꯍꯥꯛ�ꯤ ꯃꯈꯨꯠꯇꯅꯤ ꯑꯁꯦꯡꯕ ꯂꯥꯏꯔꯤꯛꯇꯤ ꯅꯠꯇ꯭ꯔꯒ ꯂꯥꯏꯔꯤꯛꯀꯤ ꯃꯃꯥ, ꯗ ꯃꯥꯗꯔ ꯑꯣꯐ ꯗ ꯕꯨꯛ, ꯁꯨꯔꯥ ꯑꯜ ꯔꯥꯗ 39. ꯔꯁꯨꯂꯨꯂ꯭ꯂꯥꯍ ꯁꯜꯂꯂꯥꯍꯨ ꯑꯂꯩꯍꯤ ꯋꯥꯁꯂꯝꯅꯁꯨ ꯑꯁꯨꯝꯅ ꯍꯥꯏꯔꯝꯃꯤ, ꯗꯨꯋꯥꯈꯛ ꯅꯠꯇꯅ ꯀꯔꯤꯒꯨꯝꯕ ꯑꯃꯐꯥꯎꯅ ꯑꯁꯃꯥꯅꯤ ꯀꯨꯗ꯭ꯔꯠꯄꯨ ꯑꯣꯟꯊꯣꯛꯄ ꯉꯝꯗꯦ꯫ ꯑꯍꯃꯗ 5:4-6, ꯏꯕꯅꯦ ꯃꯖꯥ 4, ꯑꯠ ꯇꯤꯔꯃꯤꯖꯤ 100:39. ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥꯅ ꯄꯥꯝꯖꯩ ꯍꯔꯥꯎꯖꯩ ꯃꯥꯒꯤ ꯍꯥꯏꯕ ꯏꯟꯕ ꯕꯟꯗꯥꯁꯤꯡꯅ ꯇꯧꯕ ꯑꯍꯤꯡ ꯑꯁꯤꯒꯤ ꯏꯕꯥꯗꯠꯄꯨ ꯑꯇꯩ ꯑꯍꯤꯡ ꯄꯨꯝꯅꯃꯛꯇꯒꯤ ꯍꯦꯟꯅ꯫ ꯑꯜꯂꯥꯍ ꯇꯥꯂꯥꯅ ꯀꯨꯔꯥꯟꯗ ꯍꯥꯏꯔꯤ, ꯑꯥꯔꯊ,
ليلة القدر أسينا ثالثين أما دقي هنا فاي القدر هم سبايا هاي ربما تم هذه أهين أسيدا توبة أفبا نكيجي ثوم خدين مك يامنا جالي أمسون يامنا مديك مغون هلي ثالثين أما دا توبة دقي ثالثين أما أسي جهي مرفوم دويكا ثامريكا ماني أمسون رسول الله صلى الله عليه وسلم نهرمي أيجي أمّاجي بنسيبجي متم أسي جهي همفودجي همفودرا فواني إبراجوينا جميع ترمذي بولو مري بوك ترا حديث لشينغاني جا جهوم كدرامات هاي أدونا الله تعالى نا أيكوينا بنسي جوبا إبادة توبجي سواب فعن بيجاني أهين أمك أسيدا توبعو. أكوي بعمر أبو أهين أسيدا عبادة مفهوم خانة توبع عن بقية تفبين ببواشن. آمين. وآخر دعوانا الحمد لله رب العالمين.